الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى محمد. يا دائم بلا زوال، يا قائم بلا فناء، يا ميسر بلا وزير، يا متكبر وانا عبدك الضعيف الذليل المست. يا رب الحسين بحق الحسين عليه السلام، اشف الصدر الحسين بظهور امام زمانه. رحمان الرحیم، اللہ بانی آن دی نیک حاجات پوری فرما، کریم اللہ بانی نو اولاد نرین نتو فرما، جنہاں نو دیتے نی انہاں نو بخش دے، جڑے طالب نو انہاں نو عطا فرما، مریضاں نو میرے سمجھ شفا کامل عطا فرما. ساڈے کول سوائے دعا دے وسیلے کوئی نہیں، ساڈے اک وسیلہ خاص ہے جڑا پردہ غیبت وچ ساڈے بارویں نو بھیج. 1400 سال ہو گئے بندیاں دے امام دی وجہ تو ساڈے نال جنگ شروع ہے، ساڈا ایک فاطمہ دا پتر بھیج دے، اسا بندیاں نوں وکھائیے اللہ دے بنے ہوئے امام کیویں. اللہم صلی علی محمد و آل محمد والانصر. سپیکر دا منہ باہر کریں بھائی تھوڑا جا، اے سپیکر دا منہ پھیر دے تھوڑا جا. ہور کرو ہور کرو، بس ہن آواز ٹکرم سی نہیں کہندے، کان چ پیڑ دوں سی تے سارے نو سمجھ ہی اسی میرے پڑھن دی، چونکہ سپیکر لاون والے سارے ہی سورے چ نہیں ہوندے نا. نہیں وہ سدھ ہوا تو آج تھی سیدھا رہا، نیٹ سے موبائل سوکھا کر دیتا ہے، جلسہ تے مجلس تے فلاں تے فلاں. کدی غدیر جی ہوندا نا ایک اد ویڈیو والا، رسول جی میں ہاتھ نپ سے بلند کیتا ہی اج چوکاں چ وڈیاں ایل سی ڈیاں لا تے امت رسول نو وکھاویے یا نبی دین پیا بچائیندا ہے یا رسالت پیا بچائیندا ہے. علی کتنا ضروری ہے، ہن تا بندے ضروری ہو گئے نا. اے علم لگو ہوئے نا تے بندے آ جانے شیعاں دا گھر ہے، ہوں یہ فرق ہی مک گیا. ہوں علم والے شیعہ ہو رہے ہیں بغیر علم والے ہو رہے ہیں. اس اس دور چ آ گیا ہے جڑے دور چ علی ہووے تائی شیعہ ہے، علی نہ ہووے تائی شیعہ. اللہ تقسیم تینوں نصیب کرے، آخر کنا تا انہاں نال ہی رلنا ہے جنہ بارویں نال جنگ مارنی ہے. وہ پتہ نہیں کیڑا ٹولر، میں نہیں جاندا تے میں کیا زور دیواں. میں مجلس پڑھن نہیں آیا، میں صرف دعا دیوانا ہے. ان بانی آن دی زد آئی بھی تھوڑا آمنا بہت ضروری ہے. مڑ میں آ تے گیا تے جلے ممبر تے بویندا ہے نا وقت بیماریاں بھول ویندیاں. دنیا تے واحد عشق ہے جڑا مرزا بھلا تے یاد ہے تکمیل چ رہو. وزیل دیاں دو سطراں سناونیاں. عرب دی سرزمین تے سرخ یاقوت دیاں مناریاں، سبز زبرجد دیاں دیواراں، جیڑا میلاں تو روشن محل نظر آندا ہی اس محل دی بلندی تے ایک الماری کھلی ہوئی ہے گلی در. میں جی میں پڑھ سکاں
ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਪੜ੍ਹਨ ਤੇ ਕਾਵਿੜ ਪਈ ਲੱਗਦੀ ਹੋਵੇ ਉਹ ਆਪ ਆ ਤੇ ਪੜ੍ਹ ਲੈ। ਇੱਕ ਬੰਦਾ ਕਿਤਾਬ ਈਸਾ ਲੈ ਕੇ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ, ਉਹਦੇ ਕੰਢ ਪਿੱਛੋਂ ਅਰਬ ਦੇ ਸ਼ੁਤਰ ਮਿਜ਼ਾਜ ਬੰਦਿਆਂ ਤੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਅਬ ਦਾ ਮਨਵਾਵਣ ਵਾਲੀ ਬੀਬੀ, ਕਿਤਾਬ ਈਸਾ ਸੁਣਨ ਕਾਣ ਚਾਦਰ ਕਰਕੇ ਪਿੱਛੋਂ ਬਹਿ ਗਈ। ਪਾਦਰੀ ਕਿਤਾਬ ਸ਼ੁਰੂ ਕਰੀ ਤੇ ਆ ਕਿਤਾਬ ਖੋਲੀ ਤੇ ਗੱਲੀ ਚ ਡਿੱਠਾ। ਸੁਬਹ ਸੁਬਹ ਦਾ ਟਾਈਮ ਏ, ਬੰਦੇ ਲੱਗਦੇ ਪਏ ਨ, ਲੰਮੇ ਲੰਮੇ ਪਿਛਾਵੇ ਨੇ ਸਾਇਆ ਬੰਦਿਆਂ ਦਾ ਲੰਮਾ ਲੰਮਾ। ਸੁਬਹ ਸੁਬਹ ਕਦੀ ਡਿੱਠਾ ਨੇ ਤੂੰ ਜੋ 11 ਵਜੇ ਉੱਠੀ ਮੈਂ ਲੰਮਾ ਪਿਛਾਵਾਂ ਕੀ ਤੂੰ ਗੁਲੇ ਸੀ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਏ ਨਾ ਮੈਂ ਜੰਨਤ ਵੇਖਾਂ, ਵੰਜਣ ਯਾਰ ਨਾ ਵੰਜਣ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਦਿਲ ਏ ਨਾ ਮੈਂ ਜੰਨਤ ਵੇਖਾਂ ਤਾਂ ਸੁਬਹ ਉਸ ਵੇਲੇ ਜ਼ਰੂਰ ਡਿੱਠਾ ਕਰ ਸੁਬਹ ਨੂੰ ਜਿਹਲੇ ਸੂਰਜ ਨਹੀਂ ਨਿਕਲਦਾ ਤੇ ਰੋਸ਼ਨੀ ਹੁੰਦੀ ਏ। ਐਨ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਕਤਾਂ ਚੋਂ ਇਹ ਇੱਕ ਵਕਤ ਏ। ਬਖਤਾਂ ਦੇ ਲੋਕ ਇਹਨੂੰ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਵੇਖਦੇ ਨੇ, ਸ਼ੂਗਰ ਦੇ ਮਰੀਜ਼ ਇਹਨੂੰ ਤੁਰਦਿਆਂ ਵੇਖਦੇ ਨੇ, ਤੇ ਢੇਰ ਚੰਗੇ ਬੰਦੇ ਇਹਨੂੰ ਉਸ ਵੇਲੇ ਵੇਖਦੇ ਨੇ ਜਿਹਲੇ 11 ਵਜ ਵਜੇ। ਕਾਵੜੇ ਤੇ ਨੇ ਬੈਠੇ ਮੈਂ ਇੰਨੇ ਮੱਠਾ ਮੱਠਾ ਪੜਸਾਂ, ਅੱਲਾ ਕਰੇ ਸੀ ਜ਼ੋਰ ਹੀ ਆ ਵੀ ਸੀ ਕਈ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਰੇ ਸਹੀ ਸਹੀ। ਤੁਸੀਂ ਜੋ 1.25 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਪਹਿਲੀ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਨ ਉੱਠੀ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਉੱਠੀ ਨਹੀਂ ਰਤਾ 9 ਵਜੇ ਸੀ ਤੇ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਵੀ ਮੈਂ ਪੜ੍ਹ ਲਓ। ਉਸ ਡਿੱਠਾ ਬੰਦੇ ਲੱਗਦੇ ਪਏ ਨੇ ਸਾਵਿਆਂ ਦੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਲੰਮੇ ਲੰਮੇ ਪਿਛਾਵੇਂ, ਪਾਦਰੀ ਡਿੱਠਾ ਬਈ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਏ ਜਿਹੜਾ ਆਰਾਮ ਆਰਾਮ ਨਾਲ ਤੁਰੇ ਆਉਂਦਾ ਹੈ, ਉਹਦਾ ਸਾਇਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਹੱਥ ਕੱਟ ਬੋ ਮੈਂ ਉਹ ਦਾਦ ਮੈਂ ਲੈਣੀ ਏ ਭਾਵੇਂ ਮੈਨੂੰ ਕੰਨੀ ਘੁੱਟ ਤੇ ਹੀ ਲੈਣੀ ਪਈ, ਮਜਬੂਰੀ ਹੈ ਆਪੇ ਅੱਖੀ ਘੱਟ ਨਾ ਬਈ। ਸੋ ਉਹ ਵੇਖਣ ਲੱਗ ਪਿਆ ਤੇ ਆਦਾ ਮੈਂ ਕਿਤਾਬ ਪਤਾ ਕਿਹੜੀ ਚ ਪੜਿਆ ਹੈ ਬੇਸਾਇਆ ਬੰਦਾ, ਤੁਸੀਂ ਹੁਣ ਉਸ ਦੌਰ ਦੀ ਮਖਲੂਕ ਹੋ ਜੋ ਹੁਣ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਰਹੀ ਕੋਈ ਹੁਸੈਨ ਦਾ ਹੀ ਕਾਤਿਲ ਆਈ, ਹੁਣ ਇਹ ਮੁਕਰਨ ਮੁਕਰਨ ਦਾ ਦੌਰ, ਇਹ ਬੰਦੇ ਮੁਕਰਦੇ ਮੁਕਰਦੇ ਅਚਾਨਕ ਹੀ ਮਾਮੇ ਜ਼ਮਾਨਤ ਵੀ ਮੁਕਰ ਪਈ ਸਨ, ਬਸ ਈਮਾਨ ਬਚਾਵਣ ਦੀ ਦੁਆ ਕਰੋ, ਬਹੁਤ ਮੁਸ਼ਕਿਲ ਦੌਰ ਆ ਗਿਆ। ਉਹਦਾ ਕਿ ਬੀਬੀ ਆ ਜਿਹੜਾ 9 ਉਮਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਪਿਆ ਆਉਂਦਾ ਹੈ, ਇਹਨੂੰ ਤੁਸੀਂ ਉੱਠ ਕੇ ਪਿੱਛੋਂ ਵੇਖੋ ਜਾਣਦੇ ਹੋ? ਬੀਬੀ ਤਾਂ ਹਾਂ ਹਾਂ ਇਹ ਯਤੀਮ ਅਬੂ ਤਾਲਿਬ ਏ, ਇਹ ਨਿਤ ਸਾਡੀ ਗੱਲੀ ਚ ਲੱਗਦਾ। ਅੱਛਾ ਅੱਛਾ ਬੀਬੀ ਇਹ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਵਿੱਚ ਆਈ ਤੇ ਇਹਦਾ ਪਿਓ ਕਜ਼ਾ ਕਰ ਗਿਆ, ਇਹ ਤੁਸੀਂ ਨਿਆਜ਼ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਨਾ ਤਾਂ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਕਰ ਗਏ, ਨਹੀਂ ਤਾਂ ਤੁਸੀਂ ਕਸ਼ ਦੇ ਹੋ ਆਣ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਦਾਤ ਦੇ ਹੋ ਆ, ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਦੇਵਣੀ ਪਵੇ ਆ ਲੁਟੀਵਣਾ ਤਾਂ ਜੱਟ ਤਾਈਂ ਬਾਨੀ ਆ, ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਨ ਚ ਹੀ ਔਖਿਆ ਵੱਧ ਸਮਝੋ ਬੀਬੀ
ਇਹ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਾ ਵਿੱਚ ਆਈ। ਤਵਜੋ, ਚਲੋ ਇਹ ਤਾਂ ਮਾਂ ਨਾ ਤੈਨੂੰ ਪਹਿਲੂ ਹੋਰ ਸਮਝਾ ਲੇ। ਵੇਖੋ ਨਾ ਬੰਦੇ ਢੇਰ ਪੜੇ ਹੋ ਜੋ ਮੈਨੂੰ ਨਾ ਤਾਂ ਮੁੜੋ ਸੁਸਤ ਹੋ ਬਣਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਾਲਿਬ ਨੇ ਇੱਕ ਦੀ ਵਾਰ ਫਰਮਾਇਆ, ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੇ ਅਸਦ, ਮੈਨੂੰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਅਬ ਮੁਹੰਮਦ ਸਾਡਾ ਪੁੱਤ ਲਈ ਯਤੀਮ ਹੈ, ਜਿਹਲੇ ਘਰ ਆਵੇ ਨਾ ਤੂੰ ਉੱਠੀ ਖਲੋਨੀ। ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਇਹ ਸਾਡਾ ਪੁੱਤਰ ਏ, ਇਹ ਯਤੀਮ ਅਬੂ ਤਾਲਿਬ ਸੜੀਂਦਾ ਹੈ, ਤੂੰ ਉੱਠੀ ਖਲੋਨੀ। ਬੀਬੀ ਆਖਿਆ ਤੁਸਾਂ ਬਿਰਾ ਹਮਜ਼ਾ ਨੂੰ ਛੱਡੋ, ਅੱਛਾ ਇਹ ਤੁਸੀਂ ਦੋ ਮੇਰੇ ਮੋਢਿਆਂ ਦੇ ਹੱਥ ਰੱਖ ਲਓ, ਤਾਕਤਵਰ ਬੰਦੇ ਹੋ, ਇਦੂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਬੁਲਾਓ, ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਨਾ ਦੋਹਾਂ ਦੀ ਤਾਂ ਮੈਨੂੰ ਉੱਠੀ ਵੜਨ ਦਿਓ, ਮੈਂ ਮਨ ਵਈ ਸਾ। ਗੱਲ ਸੜੀ ਗਏ, ਅਬੂ ਤਾਲਿਬ ਨੇ ਆਪਣੇ ਕਹਿ ਵੀ ਰਾਹ ਨੂੰ ਹੀ ਸੜ ਲਿਆ। ਜਿਹੜੇ ਅੰਦਰ ਆ ਗਏ, ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਬੁਲਾਓ, ਯਾਰ ਰਸੂਲ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਵੜਨ ਲੱਗੇ, ਸਦੂਆ ਫਿਰਾਵਾ ਮੋਢਿਆਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਬੀਬੀ ਇੰਜ ਉੱਠੀ ਪਿਓ, ਲੱਗਦਾ ਹੀ ਕੋਈ ਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਮੋਢਿਆਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਮੈਨੂੰ ਰੋਕੀ ਗੱਲ। ਉਸ ਵੇਲੇ ਮੁਸਤਫਾ ਮੁਸਕਰਾਏ, ਚਾਚਾ ਜੀ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਇੰਜ ਨਾ ਆਖੋ, ਇਹ ਨਹੀਂ ਉੱਠਦੀ। ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਸੜਿਆ ਯਾ ਪੁੱਤਰ, ਔਖਾ ਕੀਤਾ ਹੀ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਮੇਰੀ ਅਜੇ ਹੀ ਅਗਲੀ ਗੱਲ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਵੱਤ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ ਨਾ ਮਜਲਿਸ ਕਰਾਂ। ਉਹ ਆਕਰ ਨੂੰ ਆਉਂਦਾ ਸੀ ਨਾ 20 ਮਿੰਟ ਦਾ ਮਜ਼ਮੂਨ, ਤੇ ਬਾਣੀ ਆ ਕੇ ਅੱਧਾ ਘੰਟਾ ਪੜ੍ਹਨੇ, ਉਹ ਜਿਹੜੇ 19ਵੇਂ ਮਿੰਟ ਤੇ ਆਇਆ ਨਾ, ਤੇ ਇੱਕ ਮੋਮਿਨ ਅਗਰ ਸੁਬਾਨ ਵਾਲਾ ਵੱਧ ਤੱਕ ਹੋ ਸਕੇ ਜੀ, ਮੋਮਿਨ ਮੈਨੂੰ ਆਖਦਾ ਮਜਲਿਸ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ ਕਰ, ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਤਾਂ ਮਜਲਿਸ ਮੁੱਢੂ ਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੀ। ਮੈਂ ਮੈਂ 4 ਵਜੇ ਡਾਕਟਰ ਤੇ ਵਜਣਾ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਬੜਾ ਟਾਈਮ ਪਿਆ, ਤੇ ਮੈਂ ਆਦ ਰੱਬੀ ਗਿਆ ਤੇ ਟਾਈਮ ਸੁਬਾਹ 10 ਵਜੇ ਦਾ ਲਿਆ, ਚਲੋ 10:30 ਪੌਣੇ 11 ਆਪਣੇ ਤਾਂ ਗਏ ਆਇਆ ਗਈ ਆਪਣੇ ਬਸ ਆਇਆ ਤੇ ਮੁੜ, ਜੇ ਤੁਸੀਂ ਇੰਜ ਸੁਣਦੇ ਹੋ ਤਾਂ ਮੈਂ ਹੀ ਰਾਹ ਪਮਨਾ ਪਿਛਲੇ ਜਾਕਰ ਜ਼ਮੀ ਚ ਪੜ ਸਨ, ਮੇਰਾ ਕੋਈ ਜ਼ੋਰ ਪਿਆ ਲੱਗਦਾ, ਨਹੀਂ ਤਾਂ ਗੱਲ ਜ਼ਰੂਰਤ ਦੀ ਸਮਝੋ ਬਈ। ਅਬੂ ਤਾਲਿਬ ਨੂੰ ਬੀਬੀ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਉੱਠੀ ਮਣ ਨਾ ਦਿਓ, ਮੁਸਤਫਾ ਦਾਖਿਲ ਹੋਏ ਤੇ ਬੀਬੀ ਇੰਜ ਉੱਠੀ ਪਿਆ, ਬੋਲੂ ਮੈਂ ਤਾਂ ਮੋਢਿਆਂ ਤੇ ਹੱਥ ਹੀ ਕਹਿ ਨਹੀਂ ਰੱਖਿਆ, ਦਾਦ ਨਹੀਂ ਦੇਣੀ ਜ਼ਰੂਰਤ ਸਮਝਣੀ। ਅੱਛਾ ਮੁਸਤਫਾ ਆਏ ਤੇ ਮੁਸਕਰਾਏ, ਚਾਚਾ ਜੀ ਮੇਰੀ ਮਾਂ ਮੈਨੂੰ ਪਾਲਿਆ, ਮੈਂ ਆਪਣਾ ਪਿਓ ਮਾਂ ਨਹੀਂ ਡਿੱਠਾ, ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਡਿੱਠਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਜਵਾਨ ਹੋਇਆ, ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਆਦੇ ਹੋ ਉੱਠੀ ਵਣ ਦੀ ਪਾਰੂ, ਇਹ ਕੁਛ ਉਹਦੀ ਆਪੇ ਉੱਠੀਂਦੀ ਏ, ਅਜੇ ਤੂੰ ਹੱਥ ਉੱਤਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਹੱਥ ਆਪ ਉੱਤਾ ਕਿਵੇਂ ਕਰਾਂ। ਇਹ ਆਪ ਨਹੀਂ ਉੱਠੀਂਦੀ, ਇੱਕ ਵਲੀ ਅਤੇ ਸ਼ਿਕਮ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਨਾਇਬ ਏ, ਜਿਲ ਖੁਸ਼ਬੂ ਰਿਸਾਲਤ ਉਸ ਤੱਕ ਪਹੁੰਚਦੀ ਹੈ, ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਚ ਏਡੀ ਕਰਵਟ ਲੈਂਦਾ ਜੋ ਅੰਮਾ ਨੂੰ ਉਠੀਵਣਾ ਪੈਂਦਾ ਹੈ, ਉਹ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਚ, ਮਗਰ ਮੇਰਾ ਇਹਤਰਾਮ ਵਾਜਿਬ ਹੈ, ਜਈ ਤਾਂ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਚ ਕੋਈ ਇਹਤਰਾਮ ਕਰੇ, ਇਹਤਰਾਮ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਅਲੀਆ ਦੇਣ, ਜਈ ਦਾ ਇਹਤਰਾਮ ਹੋਵੇ ਉਸਨੂੰ ਮੁਹੰਮਦ ਆ ਦੇਣ। ਇਤਨਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਟਾਈਮ ਆਈ, ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਜਿਹੜੇ 4 ਫਰਿਸ਼ਤੇ ਵਧੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਮੈਂ ਲਮੇ ਰੋ ਸਾਹਮਣਾ ਮੇਰੇ ਨਾਲ ਤੋੜ ਤਾਂ ਹੀ ਲੜਨਾ, ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਹੀ ਡਾਕਟਰ ਤਾਂ ਪੜ੍ਹਨ ਨਹੀਂ ਨਾ ਹੀ ਦਿੰਦਾ। ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਤੇ ਅੱਜ ਮੁਤਮੈਨ ਕਰ ਆਇਆ ਬਈ ਉਹ ਜ਼ਮਾਨੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਜਿੱਦਾਂ ਜ਼ਾਕਿਰ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਪੜ੍ਹਦੇ ਮਰ ਵੈਂਦੇ ਹਨ, ਹੁਣ ਜ਼ਾਕਿਰ ਨੂੰ ਕਿਦਾਂ ਅਗੇਰੇ ਪਿਛੇਰੇ ਮੌਤ ਉਸੀ,
ਮੈਂ ਨਵੰਬਰ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੀ ਲਮੇ ਰੱਬ ਪੜਾਉਂਦੇ ਉਹ ਜੂ ਇੱਥੇ ਤਾਂ ਮੈਂ ਮਰਨਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਗੱਲ ਜ਼ਰੂਰਤ ਸਮਝ ਆਈ ਹੈ। ਹੁਣ ਵੱਧ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ ਮਜਲਿਸ ਕਰੀਏ। ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜਾ ਨੌ ਉਮਰ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੈ, ਹੁਣੀ ਦਾਦ ਨਾ ਦੇਸੋ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਅੱਜ ਬੇਆ ਟੁੱਕਰ ਖਾਇਆ। ਇਹ ਜਿਹੜਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਕਿਆ ਇਹ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਚ ਆਇਆ ਤੇ ਵਾਲਿਦ ਕਜ਼ਾ ਕਰ ਗਿਆ। ਅਜੇ ਹੱਥ ਤਕਰੀਬਨ ਤੈਨੂੰ ਕਹਿ ਦੱਸਿਆ ਉਹਦਾ ਕਿਤਾਬ ਈਸਾ ਉੱਠ ਸਕੇ ਜਦੋਂ ਮਾਂ ਇਹਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਉਹ ਕਜ਼ਾ ਕਰ ਗਈ। ਕਹਿ ਦੱਸਿਆ ਉਹ ਬੀਬੀ ਛੋੜੋ ਇਸ ਗੱਲ ਨੂੰ, ਬਸ ਇਹਦਾ ਦਾਦਾ ਬਚਪਨ ਆਈ ਤੇ ਦਾਦਾ ਕਜ਼ਾ ਕਰ ਗਿਆ। ਹਾਂ ਅੱਛਾ, ਬਸ ਇਹਨੂੰ ਚਾਚੇ ਪਾ ਲਿਆ। ਬੀਬੀ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਇਹਨੂੰ ਮਿਲਿਆ ਵਾ। ਦਿਲ ਠੱਡੋਂਦਾ ਜੇ ਕਹੇ ਨੂੰ ਲੁਤਫ ਵੇਮ ਦੋਵੇ ਸਈਦਾਂ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਤੇ। ਅੱਛਾ ਕਿਤਾਬ ਈਸਾ ਲੈ ਕੇ ਤੁਰ ਪਿਆ। ਬੀਬੀ ਚਬੂਤਰੇ ਤੋਂ ਵੇਖ ਰਹੀ ਹੈ, ਗਲੀ ਚੋਂ ਹਰ ਮਸਲਕ ਦਾ ਬੰਦਾ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ, ਇਹ ਕਿਤਾਬ ਵੇਦ ਹੈ। ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਇਆ ਪਾਦਰੀ ਫਰਮਾਇਆ ਮਿਸਰ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਖੜੇ ਹੋਏ ਯੂਸਫ ਨੂੰ ਲੱਭਣ ਵਾਲਿਆ ਤੇਰਾ ਯੂਸਫ ਮੈਂ ਆ। ਹੱਥ ਖੜਾ ਕਰੇ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਜੀਂਦਾ ਜਾਗਦਾ ਬੈਠਾ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਬਈ ਲੁਤਫ ਆ ਰਿਹਾ ਪੜ੍ਹਨ ਦਾ, ਮੁਤਮੈਨ ਹੁੰਦੇ ਪਏ। ਹੁਣ ਬੀਬੀ ਵੇਖ ਰਹੀ ਤੇਰੀ ਮੰਜ਼ਰ ਮੰਜ਼ਰ ਵੇਖੋ ਮੰਜ਼ਰ ਜ਼ਹਿਨ ਚ ਨਾ ਰੱਖੋ ਨਾ, ਮੈਂ ਕੀ ਪੜ੍ਹਨਾ। ਲਿਆ ਸਮੰਦਵਾਣੇ ਨੇ ਕੈਨੇਡਾ ਸ਼ਾਦੀ ਕਰ ਲਈ ਹੈ, ਇਹ ਸਾਰੇ ਬੰਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਹੈ ਰੇ, ਕਿੱਥੇ ਪਾਕਿਸਤਾਨ ਕਿੱਥੇ ਕੈਨੇਡਾ, ਈਰਾਨ ਇਰਾਕ ਤੋਂ ਇੰਡੀਆ ਦੇ ਵਹੀਂਦੇ ਕਿਹਦਾ ਹੀ ਨਹੀਂ ਜ਼ਿਆਰਤ ਤੇ ਜਹਾਜ਼ ਤੇ ਚੜ੍ਹਤੇ, ਇਹ ਕਦੀ ਯੂਰਪ ਨਹੀਂ ਗਿਆ। ਮਜਲਸਾਂ ਆਦਾ ਮੇਰਾ ਯੂਰਪ ਹੀ ਹੋਵੇ, ਜੇ ਕੋਈ ਬਲੋਚ ਦਾਵਤ ਚ ਦੇਵੇ ਮੈਂ ਨਾ ਯੂਰਪ ਪੀੜਾ। ਪਰ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਗਿਆ ਉਹ ਯਾਰ ਦੱਸੋ, ਮੁਲਾਕਾਤ ਦਾ ਸਬਬ ਕੀ? ਤੂੰ ਮਲੀਕਤੁਲ ਅਰਬ ਜੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਸ਼ਾਦੀ ਦਾ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਤੂੰ ਕਦੇ ਮਿੰਬਰ ਤੇ ਦੱਸਿਆ ਇਲਤ ਸਬਬ ਕਿਆ ਹੈ ਮੁਲਾਕਾਤ ਤੇ ਖਦੀਜਤੁਲ ਕੁਬਰਾ? ਮੈਂ ਸਬਬ ਪਿਆ ਬੋਲਿਆ, ਸਬਬ ਸਮਝੋ। ਹੁਣ ਬੀਬੀ ਚਬੂਤਰੇ ਤੂੰ ਵੇਖ ਰਹੀ ਹੈ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨੇੜੇ ਹੋ ਕੇ ਆਕਾ ਐਲਾਨ ਰਿਸਾਲਤ ਕੀ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਅੱਜ ਵਕਤ ਨਹੀਂ। ਉਹ ਤਾਂ ਆਕਾ ਮੈਨੂੰ ਮੋਹਰ ਤਾਂ ਵਿਖਾਓ, ਮੋੜ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ। ਬੀਬੀ ਵੇਦੀ ਪਈ ਹੈ, ਮੁਸਤਫਾ ਕਮੀਜ਼ ਉਤਾਰੇ, ਪਾਦਰੀ ਮੋਹਰ ਚੁੰਮਦਾ ਹੈ ਤੇ ਰੋਂਦਾ ਹੈ, ਕਹਿੰਦੇ ਹੱਥ ਚੁੰਮਦਾ ਮੁੜ ਹੇਠਾਂ ਬਹਿ ਰਿਹਾ ਹੈ, ਪੈਰਾਂ ਚ ਸਿਰ ਰਿਹਾ ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਨਹੀਂ ਰੁਸਦਾ ਤੇ ਲੇਟਦਾ ਸੱਜੇ ਤੇ ਖੱਬੇ, ਰੋਂਦਾ ਪਿਆ ਆਦਾ ਮੈਂ ਤੇਰੇ ਐਲਾਨ ਤੋਂ ਪਹਿਲੂ ਮਰ ਗਿਆ, ਮੈਂ ਈਸਾ ਨਾਲ ਨਹੀਂ ਉੱਠੀ ਵਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਜਿਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੁਜਾਣ ਲਿਆ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ ਕਿਉਂ ਨਹੀਂ ਉੱਠਿਆ।
محسوس نہیں کرنا میری کمزوری ہے. میں اگے بیٹھا رہا تے ہن میں کانٹ لا لئی. ناراض تو نہیں ہے؟ برداشت نہیں رہی تے میں چلو مینوں امید ہی لگ پوسی جٹ ہور پڑھن. حد سن دے فرمایا ہاں ہاں رسالت اعلان نہیں ہویا. پیغمبر صرف دس لکھ کے پیار کیتا. نو عمر لڑکے سر تے ہاتھ رکھ کے دعا کی تھی میں تینوں اپنی امت اٹھائی سا. چٹی داڑی والا بزرگ ہاتھ چمدا توڑ تائی کانڈ نہیں کیتی. مصطفیٰ در منہ رہ گیا پچھلے پیرا تے ہٹدا ہٹدا کتاب سمیت. یا بی بی دے کولو اپڑیا. بی بی آخیا تینوں شرم آدھی ہے؟ ابانی مینو آخے نا مجلس تو بعد تینو شرم آدھی ہے؟ تو یہ مڑ اگلے سال آپ پڑھ سی میں تو کوئی نہیں آم. اجے تو مینو شرم ہی نہیں آتی. ایک سکول نے گئے مین پھسا لے نے. اگر سکول گئے ہو تو پھر جملہ سنو. بی بی آخیا تینو شرم نہیں آتی تیرا دنیا ہاتھ جمدی ہے تو کتاب عیسیٰ دا عالم ہے عیسیٰ دا پادری ہے تو تو ایک یتیم بچے دے گلی چ اوتے ہاتھ کھلا چمنا ہے جنوں گلی چ کوئی بندہ ملدا پچھدا ہی نہیں. جڑا میری انگلیاں یتیم سے نہیں دا تو میرے کول کتاب پڑھ گیا جو دے ہاتھ کھلا چمنا ہوں کیویں پیراں وچ ڈٹھا پیا ہوں. او کیڑی شاہ ہے جڑی خدیجۃ الکبریٰ کول کائی نہیں. ملکت العرب کول کائی نہیں جڑی یتیم تو کھلا منگنا. او سکھیا میرے ہاتھ چ کے شے لگے کتاب عیسیٰ او لگے بی بی لمے جے لے لئی رکھے اس نہ مینوں اس کتاب دی لوڑ ہے نہ مینوں تیری لوڑ ہے. بی بی آکھیا پاگل ہو گیا او لگے ہو گیا میں تیری انگلیاں چ جنوں لبھن ہمدا ہوں مینوں آج تیری گلیاں چ میری آخری امید لب گئی ہے. میں کی کرنا ہے تینوں کتاب سنا تے اپنا مال اپنے کول رکھ. عظیم وہ ہے جنوں بخشش لب گئی ہے مینوں تیری گلیاں چ بخشش لب گئی ہے. اس کے آکھنا کہ چاہنا ہے آدھا جیڑا تیری گلیاں چ یتیم ودا سڈیندا ہے کل زمانے دا رسول سی. خوش ہو گیا دل مطمئن ہو گیا کل زمانے دا رسول. بیبی کیا کہے تھا کہ تینوں ہی دسیا کتاب ہی سچ پڑھیا تھا سایا کوئی نہ سی. ایک سلوات پڑھ لو بلند اچھا اے ایڈا واجب الاحترام محمد. یار ہر بندے دے رسول نال کوئی نہ کوئی سانگا ہے. کہیں دی رسول نال یاری ہو گئی کہیں دی تابداری ہو گئی کہیں دی غلامی ہو گئی کہیں دی پیری مریدی ہو گئی کہیں دی سرداری تے ریا پرستی ہو گئی کہیں دا امت دے رسول نال رشت ہو گیا. محمد ہر کہیں دا لگ جائے اللہ دا محبوب لگ جائے تیرا رسول لگ جائے تیرا دا بڑا کچھ لگ دو سی. محمد ویکھو میرے کو سو چیز ہوے نا رکھن دی رانے جو کوئی میرے کو آ بہت ہے اے گاں تو مینو دے دے. میں اکثر یار میرے کو ہزار شہ کری کوئی اٹھ لے من کوئی گھوڑا لے من آ دو مجھا چھوڑ لا یہ میں گاں نہیں دیونی کیوں مینو یہ بڑی پیاری لگتی ہے. مینو گاں پیاری لگے تو میں کہنوں نہیں دینا
میں نہیں دیتا چونکہ میں ہاں اس اللہ دے بارے کی تینوں دسا وی اللہ کہتا مہربان ہے جائے محمد نو محبوب کر کے تینوں چا دیتا ہے باں جو مومن تو سانگے اتنا رکھ جس ہر رشتے چ سانگے چ تیری بخشش ہوئے نہیں تو تو بے جرم مری گیا بے جرم ہو کے مجرم ہو گیا ماں دے شکم چ آئی اللہ پیو نو اٹھا لیا مطلب ماں دے شکم چ میرے محمد نو کہیں کان اٹھنا پوے دنیا تے آ کے اللہ ماں اٹھا لئیے مطلب ماں دے احترام وچ میرے محبوب نو اٹھنا پوے پنجا سال تو بعد دادے دا احترام واجب ہو ویندا اللہ محمد نو پانچ سال دے وچ وچ آندا ہے تے دادے نو اٹھا لیا ہے چاچا یتیم کر کے پلیندا رہیا ہے تے اس پتر کو ہاون کان سمائے اے تیری گلیاں لاج یتیم ہے تو ویکھیا ہی نہیں جائیں دا سایہ کوئی نہیں یار یہ میں بیٹھے ہیں یہ دو قدمہ دا فاصل لگا کارے ہو پیچھے بندے اوکھے نہ ہو جائیں کیونکہ جیرے دھوپتے بیٹھے رونا تو رامنا کوئی جیرے ٹھرے بیٹھے ہو تو سدھا نیڑے ہو جا یہ بیٹھے ہیں گوڑے رکھنا کھا گیا ڈال دا ٹورتا نہیں سکیں دا چلو بیٹھے ہیں کہا ہو جائیں آئے وے کہنے نا ان مہینوں یہ فائدہ ہو گیا بھی چلو شو دے پچھلے بندے تو تانگ نو سن یہ ذکر حسین دی محفلے یہ کوئی بناوٹ نہیں حضرت عمران دی جتی تو قومین دی ہر شے وارا حضرت عمران دی جتی تو قومین دی ہر شے وارا اونی شان جٹایا میں گھنڈی پھوکن مہربان ہزارا پہلاں دا منہ منکر دے ساسا پولے مارا انہاں دا کلمہ نہیں پڑھیا جن دے پتر امام نے پڑھا پتا ہے بندے مسلمان ہون تو مکے ونجن اشارت ہے نا یہ شرط کیوں کوئی نہیں بھائی جڑے مسلمان ہیں وہ کربلا ہی ونجن مسلمان تو بغیر کربلا کوئی نہ ونجے یہ کیوں نہیں آخیا گیا تھوڑا جہا ذاکر ہی سیکھ لین تو تسی سیکھ لو مکے او ویندن جڑے چھڑا کلمہ گومن کربلا ہر کوئی ونج سکتا ہے چونکہ مکہ مقام خدا ہے کربلا تعارف مقام خدا ہے یہ جڑی مجلس حسین ہے یہ مقام تعارف حسین ہے اس کہنو برا بھلا آگ کے سائیں دی تعریف نہ کرو جدا قرآن ہی نہ درود بھیجتا ہے سانو کہیں دی مثال دے من دی ضرورت کائی نہیں جدا دے تو انگین انہوں ہر کہیں اپنے ہی درود اچ رکھ لے اپنا مر ونجے تو درود نہیں پڑھ دے اتھے او گل نہ کرو جی دو بندے نو وکھرا کر دے حسین دی ایسی زندگی پڑھو کیا شان ہے امام حسین نو یزید بیعت پہ منگدا ہے تے مظلوم کربلا دا کیا خوبصورت جواب ہے فرمایا مجھ جیسا اے
جس جس کی بیعت نہیں کر سکتا تے انہاں تے ساری زندگی کیتی بیعت ہے انہاں نو کیا پتہ بیعت یزید دی کریندی ہے یا حسین دی انہاں نو اساں کی سمجھاونا میں جو کو بندہ کہ میں بین وجہ نہ مجھ دے اگو اس لیے دو دین دی باویں ہلائی کھلو وے میں کیا مننا مینوں ویکھن دی کی ضرورت ہے بین تے مجھ دے دو دیون دی کوئی سیٹنگ ہی نہیں بندی مصطفی دی اہل بیت تارو بھی یو ہے جو مصطفی دے جڑے گھر والے نو پہلو اہل ن وت بیت والے تو پہلو محمد دا اہل بول دے میں وت اہل بیت منن نو تیار ہاں قران نت درود پڑھدا ہے رج سنت دور ہے تو بندہ لایا جس تو رج دور ہے میں نو اہل بیت نہ مننا میں کافر علی علیہ السلام اس واسطے آنے ہیں جو سانو قرآن دسیا ہے سلام علی آل یاسین اللہ دے آل یاسین تے میرا سلام ہے یاسین محمد ہے دی آل تے اللہ دا سلام ہے جیڑی آل محمد ہے وہ علیہ السلام ہے تو کچھ بتا کہ سانو تیرے نال کئی لڑائی ہے تج مولا علی نو مسات سڈن لگ ونجے میں تے ایتھے کے شدا عدالت وچ پرچا کرائی عدالتیں تیریاں قانون ہی تیرا ساری زندگی عدالتاں تے قانون تیرے بنے رہن تو علی ساڈا رہن دے اسا تے رکائش ہی نہیں بن سانو کی لڑائی ہے کیتے پہ پڑھدا ہم تے کیتے پہ ویندا ہم بیری واری کم از کم ربائی نہیں پڑھنی جی نو جوش آوے نا وہ باہر کھلو تے پڑھ لے میں مجلس پہ پڑھنا مجلس حسین دی حسین نو آدن جڑا ہر کہیں کان پیغام ہوئے ہن یہ حال آ کیتا ممبر تے پڑھن والے جو خاص ٹولا مجلس سنن ہمدا سنی کوئی نہیں ہمدا بریلوی ہے حدیث نہیں ہمدا نہیں اگلے آ باندیاں یار وانیا ہے تو صحیح ہے آ دیکھے بندے تین محمد دا پیار کرے دے نظر نہیں آدھے فلانے دا پیار تے فلانے دا پیار ہی پیار ودے جت لیں دے رسول پتھر چومیا مکے چ اتنے مر وے چومتے انہوں نے یہ اقل نہیں آئی بھائی انہوں دو ترائے میری چومے اس جا تو تو چومنا ہے تو جنہوں ساری زندگی چومے اس تو نہ حسین ہے تو کیڑا منہ لے بھائی سے رسول دے سامنے پتھر چومنا ہوں جو محمد چومیا جنہوں رسول چومتا رجدہ نہ یو دے منہ ہی نہیں کیتا اتنے میں کہ شیعہ سنی نہ بان حسین سارے ہیں دا سانچا ہے اگر تو انسان ہے نا تو جی مکے وئی نہ تو جہاز تے باو سدھ کربلا ون امام حسین دا تو سجدہ نہ کریں تو چلا سلام کر کے آکے شہید نو میرا سلام ہے تینو محمد جمدہ رجدہ نہ میں تیری ذری جمعے نہ آیا سجدہ نہیں کرنا آیا محمد آکے تو صحیح میرے پوتر نو جمعہ ہے نہیں تو منافق آکھن دی کئی ضرورت ہے بندے آپ اللہ بھلائی سے نہ سارے جو منافق کیڑا ہے تو مومن کے پتھر جمدہ ہے تو حسین نہیں جمدہ ایک دن رلے ران دے والا سکھو ہوں انگریز تھوڑے گھر سے آمن والا مسلمان دے ملک اس تباہ کر دیتے ہیں دو ملک رہ گئے ایران دے زیر تے پاکستان دے بی بی ایک کتاب ہے پادری تو گیا بی بی پریشان ہو گئی واقعی جو تھا پیشاں ہی کوئی نہیں یہ کیسی مخلوق ہے سوچ اور فکر بی بی دماغ سے پہلی باری کہیں بندے دی سوچ اور فکر غالب آ گئی بھائی کتاب ہی سچ یہ تو ذکر ہے مجھے اتنے ایمان رکھنی ہاں انو قریب تو کیویں ویکھاں کوئی تو امتحان کیویں لیں جو پتہ لگے رسول ہے اس لیے مصطفیٰ آ گئے تو
خلاف کعبہ پکڑ کے جناب ابو طالب روندے بڑے چاچا کیوں روندے ہو بیٹا تو جوان ہے میں بڈھڑا تینوں پرناوا جیڑا تو شریف ہے تیرے معیار دی عورت گولنا میرے کول اتنے پیسے نہیں کتھوں لایا میں چاچا ہے گواڑ تواڈے ہے ملیکۃ العرب مال دیندی ہے شام لے وینے ہیں وچ اساں اللہ اتنی ترقی دے سی جو پیسے لفظن جی ہو جی لینی ہوئی تینوں لوڑ ہوئے لے لیں سرکار آ گئے بی بی آخیا آگا ابو طالب میری ڈھیر گل کوئی نہیں جیڑا پوتر پرنام نہیں نہ اسے لایا تو بڈھنا ہے میرا ایمان ہے تو بچا سکنا ہے مال مگر کمزور ہے میں سنیا تیرا محمد بڑا امین ہے بڑا ہی شریف ہے فرمایا میں ہونے لیا ہمنا ٹھیک ہے آقا میں انتظار ہے جا ابو طالب آ گئے بیٹا چلو چلی چاچا جی آرام کرو محمد دے ونجن دا ٹائم نہیں ہویا جلے پہلا پور مک گیا چاچا چلی اس کہ بیٹا ہن تو امیر ہے سایا گئی اسی چراغ بند کر کے کہ چاچا چلو تو صحیح وینے کی میں نہیں اٹھیں گی چاچا بدری جی باہر آ کھلوتے تھے بی بی اچانک ادھر اٹھی میں سرا اجی سین کیسی روشنی ہے جی کمرے دے اندر آ گئی آدھا مہتاب رسالت دی آمد آفتاب نبوت دی آمد دروازے کھل گئے بریک جی پردہ لگ گیا باہر چاچا بدری آتے باہر کمرے دے اندر بیٹی اے میرا محمد اینو پرنامنم بی بی آدھی انہوں پرنام نہیں نا میں تھا مال دے سا میری ایک شرط ہے کئی شرط ہے محمد من نے جتنا مال آتا دے نہیں ہے اتنے اٹھا دے نہیں ہے بڑی لبی ہو گئی مجلس بس مقامہ فضائلی تھائیں جتنا آل دے مدین میری شرط ہے میرے کو اٹھے جنہ بندے مرندہ ہے اپنی کانتے چڑھن نہیں دیندہ تو کنا بندے انہوں موئے انہوں دے موئے چکڑے ہے تو گواہ ہے اگر تیرے محمد دی کانتے سوار ہوئے سرکار آخیا وہ منہ چ میں بندے کڈے وہ تو دینا ہی اسے لیا جی بندہ مک وا ہاں تو دادا جی بچ کت بو یہ شام تھی ذاکر جو پڑھنا آخر کہنے تو تھی دیونی ہو سی داد مگر میری یہ گل سن لو داد نہیں میری گل سن لو سرکار کے چاچا قبول کرو نا میں کانڈ سے باس ہاں سرکار ٹھیک ہے بیٹی میرا پتر باسی اچھا میرے پچھاوڑے محل دے تو سجا ڈٹھی اٹھے اٹھ باج باسی صبح صبح چاچا بدری آ ونجے بدری تیرے کانڈ سے سوار ہو سی میرا اٹھ تے مال تیار ہو سن میں وعدے تو نہیں پھرن والی سرکار آ کے ٹھیک ہے اٹھ بیٹا چلی چاچا بدری ٹر پے یہ پہلا وہ چادر والا پردے دا وہ لئی ہوئے تے بی بی پیچھو پہلی میری ترکھی ترکھی آپ ٹری میں سونا ہے گلاں کئی کرے دن سرکار بدر بیٹا تین پتا ہے میں دسی بے اٹھ تو بندہ دینا ہی نہیں جڑا مار گندا تو وہ دی قبول کر لیے چاچا جی جی تسے چھڑائی دے آئے توانو اٹھ کچھ نہ یاد آ بیٹا میں تو سوچے ہی نہیں چاچا جی پریشان نہ ہو یہ جتنے ہی اللہ حلال بنایا نا اتنا پہلو ساری ولایت دا اقرار دن چڑھیا چاچا بتری آ کھلے بوہے جو داخل ہوئے اوٹ بد ہویا یو زلا ہی ٹرنا شروع کیتا جدے مصطفیٰ آ بیٹھے تو سرکار کے بیٹا ویکھن تو اوٹ تو ٹرنا ہی تھی دیرے مسکرا کے ادھر چاچا نبوت دی خوشبو پہچاونا اس حیوان دی جرت ہے
چاچی جدو اٹھی ہو حیوان دے رسے کھولو اگے ابو طالب بندیاں اٹھ دے سجیو پچھو ادو تے کدی ادو تے ابو طالب اٹھا اجے تے سجیو کھبیو کیا ونجنا جیڑا محمد بچاون کان میں پتراں دے بسترے وٹائی رکھے نے اگر یہ حملہ کرے تو وہ سیدھا میدر کرے جدو اٹھ منہ کرے نا ابو طالب اسے منےو ونجے تے رسا کھولے محمد نو ویکھن کان ابو طالب رسا چھوڑ دی تے دعا گئے چاچا جی تسا اٹھ دے منہ دی رکی ہم دے ہو فرمایا ادو تائی امنا جے کوئی اس نقصان کرنا ہے نا وقت میرے محمد دا نہ کرے میرا کر لے رسے آنگا کھلنا ہی پہ رہا تھا مو رکھ کے حیوان روندا پہ فرمایا تیرے مالک پلے دن تو انہاں دے آنکھے کیوں نہیں لگدا وہ تے میری اپنی بدبختی میری ماں نے مینوں جمعیا تے آنکھ سترائے دے میں تیرے دودھ نہیں پیواونا تو مر وئی سیں میں کہ میرا جرم دی میں بھوریاں میرے بعد اس محمد آونا جدی وجہ تو کائنات بنی ہے تو جلے مو کرے سیں میں دودھ تو انکار نہ کرے سا میں اتھائی قدم روک لئی سا جتنا پیونا ہی پی ایک وعدہ کر میرے بعد جدا تو اتنے جوانی آوے تیری کانڈ سے کوئی سوار نہ ہوئے سوائے محمد بندہ جڑا میری کانڈ سے چڑھن لگا ہے میں اپنے آپ نو گرا دیتا ہے میں اپنی کانڈ سے نہیں سوار ہوتا میں نے بندیاں رسے نال بان تے مارے آئے میرا منہ بان کے مارے آئے میری لون لون پیڑ ہوں دیئے میری کانڈ سے سوار ہو میں نے ماں دا فرمان پورا کرا مصطفیٰ فرمایا تیرے ماں دا پیار ہے تے میرا حیوان پیرا تے منہ رکھ کے وعدہ کرے نا میری نسل جیڑی امت چتی میری نسل چ مخلوق ودسی میں حیوان وعدہ کرے نا جڑیاں شام وچ ولن نہ پوچھ لے میری نسل دے زخمی اٹھ نو جتنا ہی مرے سن تیری دی ساڈی کانڈ تو جڑ سی کوئی نہ میرا وعدہ ہے میں بج سن نہیں میں دوڑ سن میرا عزیز کلا پڑھدا ہے سیداں دا نقصان رہائی اچ ہن بیٹھیاں میں جلے پڑھدا پیا ہوں اس لیے تے میں ذاکر چھوٹو نا جلے سندا پیا ہوں نا میں اس لیے ذاکر چنگو نا پڑھدا پیا تے میں سوچن لگ پیا نقصان تھن وکھیندا جڑا کدائی پورا ہو سکدا ہے تو کی سمجھنا ہے برکا ہی نقصان ہے یہ نقصان اگر پورا ہو ونجے ہاتھ اجا قبر چ رت ودا ایک سیدان دا چھکڑی بچے جڑا پردے چ اجے خون رو کے آتا ودا کیویں بولی آں شرابی نال ان پر کرو کھلو نہیں سکدا اوہ تو کوشش کرے نا دو چار منٹ دے وین بس اتھائی تھائی چھڑے دا پیا حیوان وفا کرے تو تو بازار چلی دیاں تھیاں نو مار کے کلمہ پڑھنے آؤ سی گاؤں میں انتظار چکے تو وفا تے مطمئن نہیں ہو تو کلمے تے اتنا مطمئن ہو گیا جو جنت ویسے وہ کلمے والے دیاں دھیاں ہیں جڑی بازار چا دیا تو ہی تماشے چ اٹھی وڑ ویکھو بس میں دو تو تر منٹ میں چھڑیندا پیا ممبر میں زیادہ کھلو نہیں سکدا میں معافی منگ کے میرا اللہ رسول گواہ ہے میں جبرن کر رہا ہوں جڑا کھلو نا تے میں روکیا گیا پھر بھی انا میں چار وین آکھ لواں گھر بندے نو ایڈا پیار ہوندا ہے نا جلے مرن لگے نا ہسپتال ہوئے میں ایک بار گھر لے وجوں
میں خیر ہوئی لگتی ہیں وقت میں ایک بار گھر لے وجو میرے خیر ہے میں اپنا ویڑا ویک لوا میں ایک بار ادائی لے وجو میں ٹھیک ہو بھائی سا گھر ایڈا پیار ہوتا ہے بندے غیر ملک جو جہاز چڑھ کے آ بھائی جن ایک بار اپنا گھر بھی کھائے جڑے ملک تے وجے ہوندے انہاں دی گلیاں سونیاں ن دیواراں محل ہیں مگر او جھونپڑی والا گھر ہوا تے میں ایک واری ویکھاں اوئے اوئے او تینوں ایڈا گھر پیارا لگدا اے غریب دے پترا جہازاں دے پد کر کے اپنا گھر وینا اے تینوں پتہ کوئی نہیں بتول نو کیڈا پیارا لگدا سی تو گھر ویکھن کان منا جو مینو زندگی مل وئی سی ایک بتول آئی جڑی ویڑے چا دی آئی تھک پئی ہاں اللہ مینو موت دے چا میں ہن تھک راجنیا سنی نانکی نگری چھڑے دو بہن مجبوری غریب جنازہ نو اکھیندا جڑے جنازے نال بندے چھوڑے آون سب تو غریب قبر نو اکھیندا جڑا کوئی نہ بناوے قبول ہو گئی بس یہ کچھ پڑھنا کدی کدی لگتا ہے تیری دھی امیر دی دھی ہے لبے لگتا غریب جی ہاں مینو مدینے لبا قبر وکھا جتھے محمد دوے میری زخمی دی قبر وت کلیاں نہیں منگنی جلے دھیاں بیٹھیاں موت منگیے جلے پتراں ڈٹھیے موت منگیے ماں جو موت منگدی آئی حسین نانے دی قبر تے کلیاں بہ آکھیا نانا موت دے چا ماموں لکیندی ہے جیندا منہ ویکھ کے جیندے ودیا سے منہ لکا باندھیے لگدا ہے زخمی ڈھیرے ہن وی منت کرے نا سائیں گڑ کے میں نہیں طریقہ پڑھ سکدا معافی منگے ہن وی منت کرے نا جڑا ناراض ہو پویں تیرا دل ہوئے کہیں غلطی تو بیوی نو مارا کوشش کرے اسلے نہ مارے جلے دھیاں پیاں وے دیاں نوے دیاڑے مٹیاں تبائے کیا دی آئی کیڈی غریباں لوگ مینو دھیاں دے وے دیاں مارے بس آخری بہ
ਹੋਵੇ ਉਸ ਬੰਦੇ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਜੀ ਦੀਆਂ ਮੈਨ ਮਰਦਾਂ ਨੂੰ ਆਖਸਨ ਬਾਲਾਂ ਨੂੰ ਘਰ ਲੈ ਵਜੋ ਮੇਰੇ ਵਿਆਹ ਦੇ ਯਤੀਮ ਮੈਂ ਝੋਲੀ ਚ ਪਾ ਬਾਸਾਂ ਪਹਿਲੀ ਰਾਤ ਮਤ ਮਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਾਂ ਉਹ ਮੈਂ ਕੋਈ ਪੱਥਰਾਂ ਚ ਤਾਂ ਨਹੀਂ ਪਿਆ ਪੜਦਾ ਢੱਲੀ ਰਾਤ ਫਿਜ਼ਾ ਕਲ ਮਾਰੀ ਹੈ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਹੈ ਅਲੀ ਯਾਦ ਰੱਖੀ ਆਦੀਏ ਧੀਆਂ ਤਾਂ ਸੁਤੀਆਂ ਨੀ ਤੇਰਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਜਨਾਬ ਇੱਜ਼ਤ ਇਮਾਮ ਖਤੀਬ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਅਲਾਮਾ ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਕੁਮੀ ਸਾਹਿਬ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ।